جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين پهچندي رهي. السلام عليڪم ويوئرز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا مطلب کي وڏيون مهربانيون هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائب ڪريو ۽ شيئر ڪريو. جيڪي قوم هيو سڀني لاء منهنجي اپيل ڀلي ڀلي هٿ ڀئيا کيرو کيرو ۽ شيدي ڀلي مقابلو دوست تيرا سر ۽ ملاح تي احمد خان پٺاڻ جو بل آهي نه ان تي پنجابي والا ته ڪنهن جو سر آهي ڀاء ابراهيم جو ڀاء ابراهيم سندر جو سر دادا ڇڏي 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 200 روپيا ڀاء احمد خان پٺاڻ مون ڏانهن نه موڪليو الله علي حيا جو 200 روپيا بل پنجابي تي تاڙي لڳي. ڀاء لقمان کٽي جو 100 روپيا انعام. هٿ پئي آ هٿ پئي آ وڙهايون پيا نه مل ته قائم علي ملاح جو 500 روپيا بل جي دادا عيدو کٽي جو 200 روپيا بل بل وڌي پيو سڀ ڄڻا ملاح کي 100 200 500 ڏيو ابا بس ابا ڇڏي ڇڏي وسيم ڇڏي ڇڏي ابي شولاڻي جو 200 روپيا بل تاڙي لڳي تاڙي باقي 500 روپيا بل مان ابا ملاح ميدان تي اچ بل سان پاڻي ٿا وٺون بل پاڻي ٿا وٺون تون ميدان تي اچ. ادا مل ڪريو بابا مل ڪريو. خيال شال صاحب خيال اڙي ماٿي لي بندو. پنجابي واري ڪلي اها ان ۾ گيم ڪين ٿيڻ جي ملو ٻئي ٿينديون. ملا ملا علي مل ماري علي مل ملا علي ملو ملو قسم سائين ڏيکاريا علي مل ملا ڏيکاريا اڙي ملا اڙي ملا اهو ملا اهو ملا ملا ڀلو ڀلو سلام ملا جي ملا جي قسم خدا جي تاڙي لڳي ملا جي لاء اڙي ملا جي جواني. اڙي ملا اڙي ملا تو پنهنجا مائٽ ملا ڇڏيا اڙي ملا اهو اٿئي ملا هل اوهان جو به هيٺيان سسڻ خراب ته ڪونه ٿو ٿئي. ڪلهه وڃي وڃي پهچي ويو جيڪو هميشه اوهان وڃو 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 جيڪو هميشه عنايت ڪري منهنجي مهربان هوندا اوهان مهربان اسان ٻئي ڪري آهيون آيا. عنايت ۽ ماڻهو لاڙ جا نور محمد آيو آهي اهي دل نه ساٿي ٿا. ابا لاڙ جا 70 ماڻهو وٺرايو آهي مل باقي مل هڪڙي ويل ملاح جي ۽ پنجابي جي اوهان کي قسم لال سائين جو يا مل هاڻي لاڙ تي آيو آهيان يا دوستن کي لاڙ تي 100 رپيا انعام موڪلي ڏنو ابا هاڻي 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 اوهان کي سائين. مهرباني هيرا گلاب شادي کي 500 رپيا انعام ڏني ۽ سمال فقير کي 100 رپيا انعام ڏني. نورمان کلي کي زاهد کي وسيم ملا وسيم هوشياري انعام ڏيو. هن ۾ الائجي نه ملاکڙو ٿيندو هجي ڏسان ٿو چڪر لڳائيندو. ڀلي جوڙي بس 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 دوستو هاڻي ٻيا ويهي رهيو يا آخري جوڙي آخري جوڙي پنجابي ۽ ملاح جهڳڙو ڪرندو، پنجابي چوندو ته سيان جي ملاح چوندو ته ان کي لاج بند متان ڪري ته جاء بابا هاڻي ڏٺو ته ٿورو ٿورو خدا کي مڃو يار. ملاح سيان پنهنجو بغير ڪو تون پنهنجو خير گهر. هاڻي رشيد گلي صاحب ٿورو ڪري 1000. رشيد کي نور محمد کي سڀني کي اهو ته ملاکڙو کڻڻو هوندو ٻه ڏينهن ملاکڙو هلندو 9 ڏينهن ڪونه ٻه ڏينهن ملاکڙو هلندو 9 ڏينهن تي ملاکڙو ٿيندو هاڻي سال تي انشاء الله تعالي تاڙي لڳي ملا جي تاڙي لڳي نور محمد کڻي ويو تاڙي لڳي تاڙي لڳي اهو ڪئي منهنجي تاڙي لڳي ملا جي نورمان خليفا نورمان خليفا تاڙي لڳي ملا ڪير نه ڀڃي ملا ملا دوستو ابا اهي بند متان ڪرين. اوهان کي قسم لال سائين جي ملاح کي انعام ڏئي پيو وڃي. تاڙي لڳي ملاح جي، تاڙي لڳي ملاح جي ۽ ملاح کي انعام ڏئي پيو وڃي نور محمد خليفي جا 500 رپيا انعام اٿس. ملاح کي انعام ڏئي پيو وڃو. اڙي ملاح هتان انعام وٺي ويو ملاح. اڙي ملاح تو پنهنجا مائٽ ملائي ڇڏيا. اڙي ملاح اهو اٿئي. ملاح جيڪو ڪنهن پيار جو محتاج ڪونهي ڀلو پهلوان ملاح کي انعام ڏئي پيو وڃو. ملاح کي مبارڪون هجن. تاڙي لڳي ملاح جي لاء. اڙي ملاح. ملاح. ملاح کي انعام ڏئي پيو وڃو. نه ڀا نه نه نه. السلام عليڪم ويوورز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا الله سائين توهان کي آباد ڪري خوش هجو وسندا رهو ۽ اسان غريبن ۽ ناچيزن جي لاء دعا ڪندا وڃو مولا سائين سلامت رکي وڏيون مهربانيون هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو وڏيون مهربانيون.